باز لە ڕۆڵی یەکێتی نیشتیمانی کوردستان ئەکەین لە بەغداد. لەم دوایانە کێشە و گرفت و ململانێکان لە نێوان هەرێمی کوردستان و هەولێر و بەغدادا ڕۆژ بە ڕۆژ قوڵتر و قورستر و کێشەکان گەورەترە بوون. لەم نێوەندەیا یەکێتی نیشتیمانی کوردستان بەردەوام لە ڕێگەی سەرۆک باڤڵ جەلال تاڵەبانیوە هەوڵی داوە کێشەکان چارەسەر بکا و لە ڕێگەی گفتوگۆوە ئەم کێشانە کە قوڵ بوونەتەوە و چەندین ساڵە لە دوای یەکەوە ئەمانە قوڵە بێتەوە، هەوڵی یاوە کە بتوانێت چارەسەر بۆ ئەم کێشانە بدۆزێتەوە، پەیوەندی لەگەڵ لایەنەکان و تەبایی لە نێو لایەنە کوردییەکان لە نێو عێراقدا بتوانن کە عێراقێکی دیموکراسی، عێراقێکی خۆشگوزەران بنیات بنرێت کە ئەمە یەکێتی نیشتیمانی کوردستان ڕۆڵی کاریگەری هەیە. بابەتی مووچە کە چەندین ساڵە ئەم قەیرانە هەیە، یەکێتی نیشتیمانی کوردستان ڕۆڵێکی کاریگەری هەبوو لە ڕێکخستنی هەردوولا و توانرا کە وەک بوو دوێنێ محەمەد شیاع سودانی لە تویتێکا هەڵە لە دوای 18 ساڵ دواجار گەشتینە ئەو ڕێککەوتنە کە ئیتر نەوتی هەرێمی کوردستان لە ڕێگەی سۆمۆوە ڕەوانەی بەندەری جەیهان بکرێت لە ڕێگەی بۆری تورکیاوە. ئەنجا کۆمەڵێک قسە و باسی تریشەکەین بزانین ڕۆڵی یەکێتی لە بەغدا چییە و چۆنە لەگەڵ لایەنەکانە. بە میوانداری خاتوو ئیمان ئامێدی ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق کە ئەم بەیانیە بە خۆشحاڵیەوە لە دهۆکۆ لەگەڵمانایە. زۆر داوای لێبوردن نەکەین کە کەمێک تاخیر بووین و ڕامان گرتیت، بەڵام پێم خۆش بوو کە تۆزێک زیاتر کات دابنین، بۆیە وتمان با بابەتی پەیامنێر و زانیاریەکان وەربگرین و دواتر لەگەڵ جەنابتا دەست پێ بکەین. با هەر یەکسەر بەو پرسیارەش دەست پێ بکەین، یعنی بەڕاستی ڕۆڵی یەکێتی نیشتیمانی کوردستان لە بەغداد کە جەنابت ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراقیت، لەگەڵ لایەنەکانە، لەگەڵ سەرۆکایەتی حکوومەتە، لەگەڵ ئەنجومەنی وەزیرانە، ڕۆڵی یەکێتی نیشتیمانی چۆن هەڵەسەنگێنیت؟ بەلێ سپێدە باش، سڵاف لە هەوا بن هەمی بینەرا. بەیانی باش. بەڵێ خاتوو ئیمان، پرسیاری ئەوم لێ کردیت کە جەنابت وەکو نوێنەری کوردی لە بەغداد و لەسەر لیستی یەکێتی نیشتیمانی کوردستانی، ئەمێ بە وردی بۆم باس بکەی ڕۆڵی یەکێتی لەگەڵ لایەنە سیاسیەکان لە عێراقا، لەگەڵ لایەنەکانی حکوومەتە، یعنی پەیوەندیەکانی چۆنە، چۆن ئەتوانێت کاریگەری هەبێت لەسەر بڕیاردان و ئەو ڕۆڵە مێژوویەی کە لە سەرۆک جەلال تاڵەبانیەوە جەنابی مام جەلالەوە ماوەتەوە، ئێسەش سەرۆک باڤڵ درێژە پێدەری ئەو ڕێبازەیە، ئەم هەنگاوانە چۆن هەڵەسەنگێنیت؟ بەلێ هەکە ئەم چینە سەر ڕوولە دەورە ئێکەتی نیشتیمانی کوردستان لە بەغدا، ئەم دێ زڤرینە پچەک بوو سەر دەمێ ڕەحمەتی مام جەلال هەکول بەغدا و کێشت نوکە و ئەم گرێ دەینە پنگی هەبوونا مام جەلالی لە بەغدا. طبعا لوێ لوێ فترە ژیمە هەر هەندە کێشە هەبوون، طبعا بەغدا و هەرێما کوردستانی ئەو کێشە هەر هەبوون، بەلێ کەرزما مام جەلالی وجود مام جەلالی نەتێلە ئەو کێشە هەکو بژن سەر هەلدەن و خەلکی هەرێما کوردستانی پێ بحەسێت، بەلکەی مام جەلال سەمام الامام بوو بۆ عیراقێ هەمیە، نەتێلە ئەو کێشە بگەهنە وی ئاستی کو بەغدا و هەرێما کوردستانێ بگهتە وی حەدی هەرەشە لە ئێکو دو بکەن ئان نەشێن کو گفتوگو گەل ئێکو دو بکەن کو بگەهنە نقطەکێ کو وان پێک ڤە گرێ دەتن د چارچوڤێ دستوری دا. طبعا ئەو کەرزما مام جەلالی حتا نوکە ئەو ئەکوت بژن ئەو ورسە بوومە هێلال بەغدا کو ئەم ژی مەدرەسە مام جەلالی نە. طبعا نوکە ژە کو ئەمد بینین بەڕێز کاک باڤڵ تەڵەبانی عەینەن وی دەوریە جارەکا دی دگێڕیتەڤە و ئەف ئێریشت ئەف ئاریشت ناوبەین هەردوو حکمەتا بعەقلانە یە چارەسەر دکەتن و و هاتنا وی بو بەغدا مستەمر فترە ئەم لوێرێ وەک پەرلەمانێت ئێکەتی نیشتیمانی کوردستان بەردەوام کاک باڤڵ لەسەر خەت بوو لگەل مە بوو هەر قانونەکێ بوو هەر کێشەکە هات بۆ پێش سەردانێتویت بەردەوام بوون سەر ئاست حکومی و حزبیژی سەردانێتوی هەبوون، علاقەتێ توی ڕوژ بو ڕوژێ بەهێزتر بوون کو ئەم مەشیا بیتن کو ئەم نەهێلین ئەو ئاریشە بگەهنە وی حەدی کو ئەڤروکە ئەوێت ئەم تێدا مە خەلکێ هەرێما کوردستانێ کو بێژین برسی بووینە و بێ موچە ماینە و عالەم یعنی هەکو عالەم. Me bêzar kiriye li belkey me rêyê hizbatiyê û me li ber dilê wan neşîrîn kiriye. Lewma jî dewrekê mezin kak Bavil Talabanî hebû. Bi taybetî ew îtîfaqname ew îtîfaqa ew hatiye kirin berî biçite Bexda ku di heyv û heft de bû ku ser mesela mûçet fermanbera ku her Kak Bavil bû ku ew rola gêra û bi eqlane li gel Mihemed Şiya Sûdanî gihişte rêkeftinekê ku şiyayê ev ke her bi bin bin wê rêkin wê îtîfaqê ev ke ku em bişên her wan çareseriya bikin ku ev ke yê Herêma Kurdistanê têt bûrit de. بەڵێ. کەواتە خاتوو ئیمان، تەواوی ئەو یاسایانەی کە لە ئەنجوومەنی نوێنەرانە وەک خۆی جێبەجێ دەکرێ؟ طبعا وەکی ئەم خولا پێنجا پەرلەمان عێراقێ کو فراکسیۆنە ئێکەتی دەورەکێ گەلەکێ مازن دیت طبعا ئەم ژی ئەکیب تەوجیهاتت کاک باڤلی مەلوێرێک و مە دەورەکێ گەلەکێ باش هەبوو چەندین قانونێت گەلەکێت گرنگ توێ دەورێ دا مەشیا ئەم تێپەڕینین. تو زانی جی وەکی تو قانونەکێ ل پەرلەمانێ کورد عێراقێ تو تێپەڕینی ئەکید لازمە تە هندەک ئتیفاقاتێت سیاسی هەبن پێش وەخت تە هندەک عەلاقاتێت باش گەل کوتلێت سیاسی هەبن داخلی پەرلەمانی دا خوشبەختانە مە ئەو دەور گێرا وەک کوتلا ئێکەتی نیشتیمانی کوردستان پەرلەمانێ عێراقێ دا. مەشیایە ئەم هندەک قانونا پەسەند بکەین و دەرباز ببن ku di berjewendiya Herêma Kurdistanê de bîtin û li çarçovê destûrî jî de ku mafê Herêma Kurdistanê bûye. Yek ji herê giring ku meşiyayê em teswîtê ser bideyn îstihdatha Muhafaza Helebçe bûye, qanûna îlxa qerarat Meclis Qiyadet Thewra ewa girêdayî ku ew erd bigihine xelkê wan ê eslî ku yê digirê mada 140 ve ye. Ew qanûna Muesesa Şuheda a ku ew jî feqerek tê de ew jî berjewendiya xelkê Herêma Kurdistanê bûye ku ew ew ê dervey herê hidûdê dervey Herêma Kurdistanê feqerek tê de bûye ku ew şehîdê ew zerarmend zerarmend ew ê tewîdê we bigirin ew pêşmerge ku ew ê emeliyatê herbî de zerer gehiştiye wana ku ewan jî şan îstîfadekê baş vê qanûnê de bigehîne wana. Vê dimayê me teswît ser muesesa Sucena Siyasîn kir ku ew jî birkeka tê de hey şemlî Herêma Kurdistanê jî diketin ku ew muteqel û sicnê siyasî ew ê sala 1963 û heta 2003 dê şemlî wana jî ketin ku em bişên xizmeta xelkê xwe ya Herêma Kurdistan bikin ku ev e jî rolê Kutla Êketî Niştîmanî Kurdistan Parlemanê Iraqê dewrekê herê mezin û yê giring hebû ku me şiyayî van qanûna pesend bikeyn. Belê. ئیمان خان، جەنابیشت باست کرد و منیش لە سەرەتای پرسیارەکەما بەم شێوەیە پرسیارێکم لێ کردی کە وتم یانی هەڵسەنگاندنی ڕۆڵی یەکێتی یانی ئێمە بینین هەموو جارێک لە کاتی قەیرانەکانە لە قوڵبوونەوەی کێشەکان لە ململانێکان لە نێوان بەتایبەت ئەنجومەنی وەزیرانی حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ ئەنجومەنی وەزیران لە حکوومەتی ناوەندە کێشەکان قوڵەبێتەوە سەرۆک بافڵ و تیمی یەکێتی یەکسەر یەنە سەر هێڵ و یەنە سەر خەت بۆ ئەوەی بتوانن چارەسەری ئەم کێشەیە بکەن ئایا بەڕاستی یعنی یەکێتی توانیوێتی ئەو پێگەی خۆی ئەو پێگە جەماوەریە ئەو پێگە بەهێزەی کە هەیەتی لە هەرێمی کوردستان لە بەغداش بتوانێ چۆن ئەڵێی جێگیری بکات و و لەو ڕێگەیەوە داکۆکی بکات لە مافەکانی گەلی کورد لە مافەکانی کوردستان وەکو جەنابت باست کرد لە پێشمەرگە لە زیندانیانی سیاسی لە کێشەی خانەنشینان یعنی چۆن توانیوێتی سوود وەربگرێت لەو پەیوەندیە مێژوویی کە هەیەتی لەو مێژووە پڕ لە سەروەریەی کە هەیەتی بۆی بتوانێت خزمەتی هاوڵاتیانی کوردی پێ بکرێت. بەلێ ما بڤێت ما ناڤێتن ئەم جزئەکی نوکە ش عیراقێ هەکەر ئەم ما بڤێتن ئەم مۆفێت خوێ دستوری ئەم وا بگرین چونکە ئەم عیراقەکە دیموقراتینە و فیدرالیە پەرلەمانیە. Teb'an dewre êketiyê dewreke gelek mezin bû di hemî qonaxa de. Teb'an evroka tu wek Herêma Kurdistanê her çilayekê bîtin, evroka tu li gel Bexda te kêşek hebîtin bi heke dibêjin bi gefe û pereşe nahêne çareserkirin. Çimkî me gelek layanê heke dibêjin yê hizbî dîtin di Herêma Kurdistanê de bi gef çûne Bexda. Madem me em di Iraqeke muwehed de jîn, evroka me wek êketî bi taybetî kak Bavil Talebanî bi heke dibêjin bi eqlane, bi hêminî dergehê guftûgû teban geş bûne hetekê xaseten van dimahîka ber mesailêt nehinartina mûçê fermanberan û xaneşînan yanî ku dergeh bihête girtin. Belê xweşbextane Ew dergeh vekir careka dî, Kak Bavilî dewrekê mezin hebû wekî çûye Bexda li gel Mihemed Şîa Sûdanî rîniştî û ew wereqa îtîfaqê birî, eve eve jî dîv wê îtîfaqê heta nûke jî xelkê hewelatê Herêma Kurdistanê hemî sûpesdarê Kak Bavil Celal Talabî ne em jî cihê me cihê fexr û şanaziyê bû me ku evroke me serkirde û me Kak Bavil hey ku evroke hemî hewla de te ber bû berjewendiya هاوڵاتییەت هەرێما کوردستانێ. بەڵێ کەواتە خاتوو ئیمان وەک کۆسار باسی کرد لە ئێستادا ڕێککەوتنێک هەیە و ئەمە ڕێککەوتنێکی زۆر مێژوویە پێ وایە کە لە خولی داهاتوودا ئەمە کاریگەریەکی زیاتری هەبێ لەسەر کاریگەریەکانی یەکێتی نیشتیمانی کوردستان لەسەر حکوومەتی عێراقی؟ طبعا توزاني يعني مواقف مواقف احزاب دائما تجربانا السياسي دو تهتا خاندن يعني خو تا تو تا افروكا العراق كي تو وكي تشا برلمان عراقي تو هندك جارا بوتا بيتا بوتا بيتا دسكفتك كا تو دزوي تا پشت پشت مثلا كا مواقفت اوان احزابات چ بوینە لگەل ئێکود و پەیوەندیت وان حتا چ ئاست بوینە لاما ئەزت بێژم ئێکەتی نیشتیمانی کوردستان چەند بووە پەیوەندیت هەر جۆر یعنی ئەکود بێژن ئەکود پەیوەندیت خو خوش کرینە سەر هەمی ئاستاس گەل هەمی ئەحزابان گەل هەمی بێژن مثلا ما برادر شیعه تاین ما سنه تاین ما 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 بێژن ما Li wêrê me ew cihê bi xwe kirî ku em bişên sibehî careka dî heger em çûne Bexda li dewra bihêtin ya perlemanê ku xûla şeşê ya perlemana Iraqê ku em dê bi sanehîtir şên wan tehalufata li gel wan ehzaba keyn li gel wan gel wan şexsiyatêt muhîm li Iraqê rî nexwarê ku tehalufatêt me bi sanehîtir bihên ku em bişên ku ew tehalufate her di berjewendiya Herêma Kurdistanê de bîtin. Belê dê zivn careka dî bêjim, daîmen dergehê êketiyê berî her tehalufekê biketin li Bexda û berî her dewrek xuleka parlemanî dergehê êketiyê vekû yê vekiriye bo hemî ehzabêt kurdî jî ku bi rî nexarê pêk ve wereqeka îtîfaqê ya ya êk hebîtin ku li wêrê bibîte palpiştek bo Herêma Kurdistanê li wêrê tehalufata li gel li gel quwêtiyê siyasî biketin. Çimkî em dibêjin me rolê êketiyê dîtin yanî li destpêka 2021 wekî xûla parlemanê pêncê êketiyê çi dewrekê mezin hebû û gel ehzabê Kurdî hemî rînşte xwarê ku wereqa ku îtîfaqê em pêk ve biçîne Bexda do em bişên pêtir mafêt mafêt Herêma Kurdistanê dest xwe ve bînin di çarçovê destûrî de belê bedaxewe hizb hebûn xwedane gel hindek layendî û bê êketî çûne hindek tehalifa de û ew xeletî ew bû ew ew cihetê êk ji wan Partî Dîmoqratî Kurdistanê wekî xweş êketiyê cida kirî û çû tehalufat li gel hinde hizbê dî kirî ev e em ê zerîba hindê deng kirî çimkî me wan pêgirî bi wê wereqa îtîfaqê nekir. Baş e. Îman xan, yanî Bexdad çeqî milmilane siyasiyekane, çeqî biryara لە هەموو بۆ هەموو عێراق، یانی بەغداد تەواوی دەسەڵاتەکانی هەیە لە هەموو ڕووەکانەوە، لەگەڵ ئەوەشا نوێنەری هەموو وڵاتانی جیهان لە عێراق لە بەغدادا بوونیان هەیە، واتە لایەنی دیپلۆماتی و لایەنە دیبلۆماسییەکە و لایەنە نێودەوڵەتی و جیهانییەکە، ئەمە لە ڕێکخراوەکانی نەتەوە یەکگرتووە سەر بە نەتەوە یەکگرتووەکان بێ، لە سەفارەتەکان بێ، لە قونسوڵخانەکان بێ، کە هەموویان ڕۆڵیان هەیە. یەکێتی چۆن توانیوێتی هاوسەنگییەک ڕابگرێت یاخود چۆن ڕۆڵی هەیە لە بەرەوپێشچوونی هەم پەیوەندییەکانی حکوومەتی ناوەند و هەم حکوومەتی هەرێمی کوردستان بە تایبەت لەگەڵ وڵاتە زلهێزەکان یاخود ئەو وڵاتانەی کە نوێنەرایەتیان هەیە لە بەغدا و. توانای بڕیاردانیان هەیە، یانی هێزی بڕیاردانیان هەیە لە کایە سیاسیەکان لە نێو عێراقدا. طبعا تو زانی یعنی عێراق گەلەک مەرحەلە دا دەرباز بوویە. یعنی ئەو ئەو مەراحلێ دەرباز بوون ئەکید یعنی عێراق دەولەتە یعنی ما ڤێت ما نەڤێتن بەغدا عاسیمەیە ئەف هەمی دەولەتێت زێل هێز مەسەلا قونسڵی مەیەت هەین مە سەفاراتێ لوێرێ هەین سەروی ئاستیژی هەر هەر کاک باڤل جەنابێ کاک باڤلی و هەمی تیمێ حکمەتێ ئەڤێل ئەڤێل بەغداژی پەیوەندیت گەلەکێت باش هەبوون سەر هەمی ئاستا سەر سەر ئاستێ دبلوماسی سەر ئاستێ مەسەلەن حەتتا ئقلیمی دەولی ئەو پەیوەندی خوش کردبوون کو بشێن بەرژەوەندیا عێراق هەمیە پارێزن و بتایبەتی بەرژەوەندیا هەرێما کوردستانێ ئەڤروکا کەر تە عەلاقات نەبن تە عەلاقاتێت هێز نەبن چمکی ئەڤروکا چاوێ هەمیە سەر عێراقێ ئەف ئەف گۆڕانکاریەت خوش شەرق الاوسط ژی چێ بیتن کو لازمە ئەم مەها گەلێ هەبیتن ئێکەتیە خول هندێ ژی کریا خودان عەلاقەتێ توێت بەردەوام بوینە سەر هەمی ئاستا سەر ئاستێت بلند گەل هەمی جهەتا رینشتی نەخارێ لەوما ئەمت بێژین ئەڤروکە ئێکەتی هێزەکە یا دەنگ و ڕەنگێ وێ های ئەڤروکە هزر بوو تێتە کرن نەشێت بێ ئێکەتی گەلەک تشت ڕێڤە بچن ئەڤروکە لەوما ئەمت بێژین ئەو ڕوولێ کاک باڤڵ تەڵەبانی گێرای جێ فەخر و شانازیەیە کو ئەم شیاینە ژی گەلەک ئاریشا دەرباز بکەین لە هەر پڕێکە وان وان عەلاقاتان سەر هەمی مستەوای مستەوای یەکوت بێن مستەوای هەرێمێ دا و مستەوای سەر مستەوای عێراقێ و سەر مستەوای ئیقلیمی و یە عالەمی ژی. بەڵێ. بەڵێ ئیمان خان. ئەمە لەو بابەتە بابەتێکی تر کە ویستم قسەی لەسەر بکەین یعنی یەکێتی نیشتیمانی کوردستان ئەندامی ئەنتەرناسیۆنالیستی جیهانیە لە ماوەکانی ڕابردووە سەرۆک پاڤڵ بوو بە سەرۆکی حزبە دیموکراسیەکانی وڵاتانی عەرەبی ئەمانە چ کاریگەریەکیان ئەبێت لە پێگە و ڕۆڵی یەکێتی لە بەغداد و چۆن لایەنەکانی تر هەر بەڕاست لایەنەکانی تر چۆن سێری ئەم پێگەی یەکێتی نیشتیمانی کوردستانەکە هەم چ شیعەکان بن هەم چ سونەکان کە لە نێو حکوومەتە لە نێو چوارچێوەی هەماهەنگیە دەسەڵاتیان هەیە لە نێو تەشکیلی حکوومەتە ئەمانە بڕیاردەرن لەم کاتەشا کە ئەم قەیرانانە هەیە یعنی ئەو لایەنانە چۆن سێری ڕۆڵی یەکێتی و چۆن سێری هەوڵەکانی یەکێتی نیشتیمانی کوردستان و بە تایبەت باڤڵ جەلال تاڵەبانی ئەکەن. طبعا ئەم پیروزبایی کاک جناب کاک باڤلی دکەین طبعا ئەکید یعنی خواندنەکە مەزن یا های بۆ بۆ ئێکەتی نیشتیمانی کوردستان ئەڤروکە هەمی ئەحزاب و هەمی ئەو ئەو سیاسیەت ئەڤروکەیەت مەزنە لە عێراق هاین خواندنەکە مەزن بۆ ئێکەتیەت کەتن و ئێکەتیە دەورەی خوێ گەلەک دەورەکەی گەلەک مەزن هەبوویەت چارەسەرکردنەوە گەلەک کێشادا ئێکەتی سیاسەت و ئێکەتی سیاسەتەکە نەرمە یا حەکیمانەیە یعنی هەمی گاوا یا بەرهەڤە لگەل هەمی تەحالفاتا لگەل هەمی ئەحزاب و لگەل هەمی قیادا ڕین تەخارێ کو چارەسەرییا ئەوان کێشا بکەتن ئەوێ کێشت هێنە پێش. بصراحە ژی یعنی ئەو ئەو ئەحزاب ژی پێتر وەکی کێشت پەیدا بیتن بەرێ خود دەنە ئێکەتی نیشتیمانی کوردستان بەرێ خود دەنە کاک باڤری چونکی ئەو زانن ئێکەتی نیشتیمانی کوردستان زانن کاک باڤری دەورەکەی مەزن دێ هەبیتن بوو چارەسەرکردنەوەن کێشادا لەم و ئەم فەخرێ ب ئێکەت یا خود بین ئەم فەخرێ بتیمە حکمەتێ بین البەغدا ئەم فەخرێ خود بین وەک ئەم کوتلە ئێکەتی نیشتیمانی کوردستان ئەم البەغدا ئەڤروکە سیاسەکە حەکیمانە ئەم پرێڤەت بین ئەڤروکە جیهان سەر هەندێ ڕێڤەت چیت چارەسەرکردنا کێشا سەر هەندێ ڕێڤەت چێت لازمە تو دەرگەهێ گفتوگو هەمی گاڤایێ ڤەکری بتن ئەم چارەسەریەت هوسا ببینی کود بەرژەوەندیا عێراقێ هەمیێ دا بیتن ئەڤروکە عێراق ژی ئەم جزئەکیش عێراقێ هەکەر هات و بارودوخێ عێراق ئەڤروکەێ خراب بیتن دێ بارودوخێ هەرێما کوردستانێ ژێ خراب بیتن لەوم ئەم هەمی گاڤا هەوڵ دەین کاک با جەنابێ کاک باڤلی هەمی گاڤا هەوڵ دایە ئەڤان کێشا خورێ بکەتە خودان دەرگەهێ گفتوگو. Yê vekiriye li gel hemî ehzaba, li gel hemî şexsiyatê siyasî li ser mistewê Iraqê hemiyê, li ser mistewê îqlîmî yê dewlî lewma şiyayê evroke ku dibêjin dewre ê ketiye dewreke gelekê berz e û yê bilind e. Ekîd li qonaxê dibihê jî de dê bo hemiya îzbat bîtin ku ew tehalifat nahêne kirin an ew çareseriyê gelek kêşê mayne miteeleq nahêne kirin ille êketî beşdar bî tê de çimkî êketî heku dibêjin karîgeriyeke yanî esasî ye ev ke di gorepana siyasî Iraqê de. بەڵێ. زۆر سوپاس ئیمان ئامێدی، ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق، سوپاس بۆی کە لەگەڵمانا بووی. زۆر سوپاس کە ڕاستەوخۆ لە دهۆکەوە لەگەڵمانا بووی ئیمان خان.